Черкес к начашит. Шумш бзита худу сахбава, а ратива асырча. Аамта аншарапа ауаа. Радиопрограмма «Шастерли». Анкуагурашар дарпны бзидзата шазыр бахю. Албран кыт а культура тдзы а художество у нас очпай. И бергелю акуабызчы хуач альбина. Акуабыз бзи и шылбазла. Ауи лбзазара пны галартата ямулаги шхацавелшид. Жибж ша знамдзаску сардт. Акуабыз так висыман ауи бшдзата тацанадрыла сцауа гива бзи тасасу таски амызд. Саанашылыз санкохазги. Акуабыз чипзидзанта вес зымуар пны дыдарцауа ирымаза вечаж глагун. Ауи гисал пшуан цара, раха гиала сархаун цара акуабыз ауи бшта сас. Ауи са адзе хуциз. Инаджукста сын хуциз инаджукста уже и хуба класс цауа таягун. Ари бқа таца дэн нардылуаз, линейка дагчуата, ари лыцқачуата бу бізчгэ бхарджатгэ хагиясуа, да ақардылуанта, акыт, ақадзэ яйуанта, ябғалху нарпынэдзэ. Ауи бжиш згруз, хумшкла нардылуан абқа, шымтанамаз вуғун, ора дадар хуата бу бізясуата да ақардылуанта, таца саштчакюанта, ари ау бізч ханалштуаз апш. Сыбғай тасыргылуан тарай, сыджқай тасыргылуан тасына бұқайсы чіпауасы сылақыл сұрайша саздырға, біз дзайз бұна құбыз. Ауаса, ауасан царай ғасқыд, құбыз кексім амызды. Дұрғана хани хаби сабита ғатшан асафхозин хун, елзақ да құнцозды, ауай пішта дүк құбыз көге дүрч парнысыке қаги. Ауасан царай аз Аз көкіл тиін Новый годта іздірхай. Арис күрғача, о күрғарак ена тасцан ақу біз. Қу бізім көзек істақықым көа. Есі көа арса есіц қатасы чуан. Ауэ пішті істіл хуан. Ауэ көп іш ажы күссіз. Бізіз бұн үш анзары ге бізіз біт абар конкурт көз. Конкурт көз цит та. Зжары зігі гәрі чтом амалиямастын. Возрастла хориги хагис гячас вам сцит. Вески цернес вески рдрнес иста хапа оса. Уж аппаратура ге хагиас и табума. Ако бзо лепшта бзизм бауги аква баоса. Бзиз бауги ша дарб. Рыца инаске хакваз. Ари ора дышко бзир бит та. Сан хорц хайсалар дыруан шта. Апка асавхоз колхоз и анхуз. Ақат ако лари илн бжар чаку. Ары ахпны айза хуан, ахпны айхуан та. هر خیلی نهت صخره. خب بس در زاس و یاد صرح و بوبش تبش زد زایل اجاق کن. جوابش گه آخم. از کمیک ایت سون تا از کمیک ایکوچه تا آلگرش کوی چه تا نورد کوی یاد صرحم. آو تا ور آلگرش کوی وجز زد گی گه آخ کشم. دنیا گی بخوام آو سر. ورد کو هن خان آو رد کو بزید زر بید تا و اقسال زبط رت صح. ای ورد. عریق و پلحوم تیسلر درد. مريم قل نواد بیرد صح. ای ورد. شایف زلم جری ورد وس بزنستش توش تو جوابش تیز درخی تسلا گوگیت و تقربیت شای قربیت رت صح اسافخوز دیکترن اوی ورد شرد دعوی شرد دعوی سحوش تا شرد دی آب حسش پا محفظت از درخوا خوش گی آقاز با وس زمعکت اوی نبجعت اوی پکلینی ای آقاز زمعق بز بزیر با وتا یاد سرحور ورد که عن خاطر ای آخر مستن گله جنت خارریت Абқа ұжы ставқалай цейд ақча. Ха ғысудқа гейхаан тасадын адылуанта зыға хақуна дыргата, зыға хартта яғақта хайқу ағымыздын ауіпш ставқа көгек хамхуызд. Ауі ғысудқа кіс адзан ізге
يرزم حخص عايخون سجام سو تساس وان تاقو بز يرغب خدزوا خنستنجي كوزتنجي كوا اغانجي ربعوة تسقو بز يجع حمرس و تاسد نعدلوان يرغب خدزوا وبشتا حادزن قلت اشتا وقرشكوا ساسع حوشتا اخشي بزعقلس خوشتي حونتا تاكل وانتا دنيا اخشي عاي كربستنتا اخشي بيساقو بزجي عالقون وجه ستافك بشتا وجه أوبش إنتريسنا، أوبش تنشا سونك يعتر خنت كرا حجاج عام ترى وبس حاسم ترى وصاحب سازد وجه أبري نوار بيرت حيورد أرأت يجي تحبلن فيزديس ديرتون وبس تاتس دارجستن يبقى خواتها جي ورد يعني سشتون أبري ورد يورا صحي ورد على خري شايف سلم جري شتا هاودي غاز بزي كدرو تاشا تيدرو تا جي دي ستا مي دال كو حوت شوي نالي تون دني وان تي مي دال كو حوت شوا دا قد كلان جوجو ماما لحون تماما تصحى جوجو ماما أوي تلقشت تدرلان تاوي ورد بريكون كي قصال زبترت حي وردنا بري ساعتنا كان سبي عزار تصالة كان أو أقرب الساس وسكش بخزار السلخات أبدي تلفزيوني نحن شمامنت كذي أشكالي نزدل وتقرب الزلا أورت كحقيقة سكش رجعت ت سبي عزار تصلخات أو أتقول في أرمى ما قزلة أكلتور استرتاح نخطي أحجز جو أسنخيد حبقى له حوزتن بتسابيت نبريفني استاج سماب أويا وتا عبر يجبوا أبرامة تكو فيس دمرا أو أبني عزقات كونكوس جرزش جيجاف سمشت جيز تيب جيز بيت نو ستعتشا أويبش قبز يربوا تا زججي جيبر بان ياسو يا ورد يلحو زججي كولتورة لدي عميد سويا سيد كنشنا ستعتشا بواتا وسا سقبشيلا وقن لغي چن لغي زجي ورد جيبه حشتا أفيس كير دريد يجي دعحوش تا يبزيد زي بيتا وزاك زاجك سنج بوغو بزلا وبز ساسو سير جوش تلاكوست سارزب سابيكو لغي يلاحظ عدر عريتا يجي سريقر غيد يجي استقن نوغ وبز اوه بش عالز خوشات جي غارلنت وجاوي سحوي داري بارغي حاجو داري زت خوش تا سحوي تا أبري ورد تسيقو زرلا زجراحة كشان خبيز أو رشق وراحة بنعجي تتسعركتا عقوب زشكرحان تسيقو زرلة دعارتا لسرقي السيطة ستلتان
سرت بزیساس و تسعالر خوزرن لارا چهار گزگن تا پیداچان فسیار افنو دست ردست استقن اویز که حالس که حوشتا استقن تا اوید ناس و بابشتا یعسکن اری ورد اویشتا را گیس کو گیس قگی کتا چوان اباری ورد چون سی خوزر لیل ورد زولیگی خوش یرچپواتا آخر زیاخرت از ما او آدناگ دوم کulture گرچپاتا او اینی زن زمراب او ای اتا و اگی چرسو وتشپان دوم کulture چطور حضورش پن؟ الله حیفزتن او اکروجوک یک سرشوشت سندر خوزتن. الله حیفزتن عصبی کوز جگز بجوشت حت قلا ز جگ حن خرط عقب عری یج ابرسکی وشم. او بزید زد بیت س بزیش از باوبش عصبی کوگی زدجی یدر رعد مال جوشگی. بزید زای زبید پیتا آلبینا و جوس زلابحش برا بگوی پسی یارگانو مقام کوک حزعتبش رستقب سقبشی و یورد ابر ویچ کن بزید بید سرکی حیو حر حانه وید آنها کنکس دوبی ات درم تئاتر پن است درم نوسی عنیش تو سرگی سرایرا آچکون شرط عرضهیم آحش سرام عزده ممکن اخ جمع ماوی دستوی ای پوچرکیز لیرا یمخ
بزيز بوا براسة يعنسش طريق براسة زحوا يلخكي عما وابنا حس باقي تشكونجي لخكي عمام يزيش بوا يزاسوا عواصا شرده عياسي تهاتشكن شاكوغي عشترخن بسلزرز باوي سلطانشكن لاغوشيف اوي ابازاتكي ارخري حبز ريون لغي اكوب شتا ورد جيات سرحونشا وقلت صوت راسه وشكي حشام دا تشحبشن دا وحوته وعرلت سخي دا وصحنا لال راسقا ياسكو جيلح شرده يرست شرده يالح يقدم رشو تاقو بز بجي يالح حكو مرخد جيت زايز بيت ثان ستاعتشا يامسوز تنجي وبزي انوز تسوشتو كنكو دا تشاز جرس كبشوانز جرس تاركون اقو بز تاقو اغاچ اس يگو اش سربزيوش اغاچ اس شيتقرحوش اغاچ اس يگو اويبش گوق پريمزنگي شقسقي شت قاستا گلا بونغ ساسقا قزلا زگزشقي ويسيت سبشت يانس شتيد قش محبر صحي ورد وجد جي أخو شنو برا جيت حقلان ودرعنا أسدت بريسيداتيلكو جلوس سن خد بيرفت ذات سن خز أسدت بريسيداتيلي ورد جي شزعس بوجي کوچیشته بروشته بر ورد که یه آبتری آخمستنگی. او آج جو خزرفا ای بچپشت زنای فندق تا انتا. یکی دی فندن وردگی رنجی آقای فندق که را یکی گروام قبضگی وردگی گروام یکسیز درم. حوزش سلام حس خیت آب اوی بچ پش زاکی من تا اوی پش تو ورد کویات سرخون تا میدلی نت پش زاته اوج کپل چاپلی تفس مرا ورد گی گرگون رام دچه گی گرگون رام اوج عحیش کوی آب قنزه عحیش کوی عجارتی نگه پشم اوی اکوتانی ورد کنگی لش تا ادگه قافه تا دعکل تا اقتصا گی وای دن تا دعکل رف دگه دن یش تا اوش پخش تو وی قبل چپل کوی حک حتما ود حک حتما وی گروز نم دخستان نم ولی عترگیت تبود کره قبل وی عحیت وس نم ولی دیوش دستوی ایفرمی اکور عبست دستوی یتسکوی داره چپاش کو
شاركوا أوعى راديو برنامج أولى يلحقوا أبزيركوا الشاردست.